أبز حلف خفال نينا بتجأكان تايلر تتحيزا كم زتوسدتن ماتون نابتا زهابا تليفون مسدوللا نتا تليفون تقبلاتا بتا تليفون ون ماتكسوم عمي جمرمو اتزلو وبوتا مسفلت اون بغلتفنا باك خيد ناب مكينو مسأتوا تايلر ون شقوت نابنينا عكينو رينا قواريسنا يانيرنا سلام أبب بزلخمو سلامكم يبزع نزا چانال حدش تنتقنكم سابسكرايب انداقبركم نزا فيديوون تفاتوا كم زلخم متان كنفلت لايك مقباركم اي ترسعيكم سنة يسانحيت أب جنبارنينا تايلر شقوت حكينو الزناي مودة أتاخيو تزاربيو نجرن تلكي كسام عك تناززي يبلا نازز سمع زلو ماتون أما كينو أخينو تاجأنيقو كنبعن كولا نريئو تايلر جن جاكينو كقتلاي كألن ماتو نابت حدا أب مكينو أخينو نازو خلو علالي سمع سلازنبرا نايتو خصد مزي سمع مات مسنينا بزي مخادو نبينا سلاز سددا كتعسي جمر ماتو ونشعو ناب محازوتي خيرمو ناتز تفترة خلو نجر يعلو لاممو نمات محازوتون باز نجر زتا سنابيدم نخي حقزوو زكا ألم كل كم زقبرو أبقونو كم زخانوني نجرو نتننينا نابكال عدك وسدا زخفلو كابيتين ننينا انت اخا غير كايلم اندا قد قطو يلا فالفو امو داتون اتنينا زلاتو بوتا يبصحومو ننينا خدلي وايخدو نابت بوتا مسبصحون تايلر ننينا كفابيلو شقوت نابعاك انو كيتكو سلا سلازي كالون نابلا علندا تكوسا ماليسو خانا بجنباران دا قبرا كفرارا هيجمر نزو قلون ماتبت مشكوت ديبو كريئو من كل نرئي تايلر ننينا أفكيرو سلازة مرعوا جاكينو كقتلاي كألن اسكا حسابوو ازو قل بيتكانا كساب موت زبت اعمارم تندهارما كقتلا جن نبسو مقبار أبيو نمنتاي مسلكم حسابكم أبكم انتقمتو ليكم تايلر بحرك أن دادقا جما أنا انتا ايقودي للكي نمنتا اخزي تفكرني اندا بلي حتى أمو داتو اون اتانينا خفيتا أمريت زغمت اتا تليفون يرخبامو اندا هارما حجون ما تكد حننيو يلكدي خط حسبي اندا بلا قصلا بيلون اب نفس خزل وعصمتي كسبغا سندا قبركو ترى بترى كسباب ركي ايبلا ابز غزي زونينا اتانا مريت زودغت شقوت العلامو ناب تايلر تعقنلو تايلر ون كم صولو لندا قبرو كتقتلنا دي خدلخي تاكويس كقتلني بلا ابز كونتاتن كولاون بات مشكوت نمات تريو ماتن محازوتن وناب تدقى قاس بغاس جيرم نتام ابو زنبرو ناي تايلر حلوتي يقتلو وماما نابتنين تايلر نزلو وكفلي كفيتوم يأتو تايلر ونابز جزيزي نابتن سوم زلو وخفلي اتوم ناتو حلوتي زاتو مسيلومو اندا وچچ انت خطقبر تأتو من فقيد الكايلو ناب دحريت توي مسبلا نأسو زي حسبو مات كويني يسأنح ابز جزيزون مات نبسو خقوات راي كألن شعون نتايلر كهرمو يجمر ماتون كامهرا محالفو كقتلو مسبلا نينا مونغو اتيا قدف كي تقتلو ودي مستايلر يزلو نابي كمز وسدون اين فلت انينا تبلو ماتون نتوني نابي اخاقير كايو نقرن ندابلا كالا فالفو يجمر تايلر جن كابز نقرومسي موتي زمارزا نينا ونابز قزيزي مسكال اسب كخون ايكالنيو مسحفتو يزهر لي إيلانا ما تنقرون ماتو نابحبتو نتايلر اقرو بشقوت هاريمو سئلي سادلامو دويلون اتن اشتغلعا ابي كمزلون تزيد انا جيركني نحوخي نحنساب نحوارن كاك ابسو يبلا حابت تايلرون حواب بمهرمتي قوسيلون تهاسشين مسرأيتو اندانا بعد حرايكي تقتلوو ابي كمزلوك نقروكم يتبلم حج حجنينا ابتقامات كتكون كولا
سلامن عرفتن زسمع نمات معباي حوون نامات يدولمو نتايلر فنو ويبلو ماتون نتن اشتوتوني انت زي مليسلوم كم زي يفنو ينقرو شعون اقامشت نمات حو نتو قلعة بسلام نبقزو حزو يمت نينا ونزم السمعت ازيقت حقوسن كلا نرئة نينا ون حجون انتقنا بسلام يدقو سنانيوم نود حزيو نابرحق عد خيدالني بمبال تزاربو كم زندابلتن كلا ون امونغو تليفون تدول نمات معباي حوي انيرو نعو هاسيومو نتقول أحيزمو كم زخدو نمات ينقرو ماتون أزي حرق نمات معباي حوقن اتجاكان تايلر ننينا حوا كم زغطلو زرق مرداتا زتغرز أمثل فيديو عب تليفونو كم زلوو نتايلر دويلو قبن كم زفز أمكا زتلافالف كالو فيديو بإيدي لني ننينا بناس أسدد دايبلو تايلر ننينا يدول اللامو نودقت دليون تدا أخينكي نابت زبلك بوتا تخيل كمز إبلا نينا نماتنون ولا حدا ممارس اسل زينبرم نابت زتبهالو بوتا يخدو نينا وانتقيلا ناب تايلر كيدا نودي هابن تبلو ودي يابيالو ودي هابن تبلو تايلر قناب زيزي حدا قدم قنات يغمت ألا تايلر نينان بحقاو ملكعو اي تمرعون يمنيرم سدر اقنا قوال 16 عامة كولا نتايلر يمشيت اموا نجنزب كبلو نتايلر كمز شاتوا كلاتنا نذكرو إنا سلازغا بحقاو ملكعو بعلت بيتين تدا أخنكي نودخي مليسا كهبكي إبلا ماتون بزي أزي حرق أمو نتايلر ببوكس هاريمو نني نحيزو ويخيد أبزام شاتزي أون اتن اشتوتوني كابتوم نايتوم حلوتي عند تليفون سريقو نابولاوي سيدول جنكا أتوني ولا حدا خيت زاربون كله كابتوم حلوت حدا يرخبومو بجيجا إنا دويلنا بمبال نتا تليفوني عطوا أبتندا بوليس زسرح حدا نمات عركو تمال مشت حدا نشتغل عدويلو نيرو جنكا بجيجا تدويلايلوم نتا تليفون عطيموا من الباتو نزقلعا اتن اشتوتوني كخوني خلي بلوم نايت زتدول اللبوتا عدراشاوني يهبوممو نابت بوتا يمرحو نابت بوتا مسبصو حقن نتوني رخبون أبز حج جزينينا وداناي مركب تسفا عند قرص ايمت ماتون نتايلر حفتو دلي رخبامو اتقول عبي كم زلو عند فرارح نخت نقري حتى عبي كم زلو مس نقرتومون مات بقلتوف نابتتون اللو زبلتون بوتا مس محازوت بمخن نابت بوتا يمرح نابت بوتا مس بصو حقن نتقول عي رخبون اتقول عقد ما بيلو كابتم حلو تمليتو نابت جاكا كم زاتو نريو ابت جاكا ندا عزلو أبز نبر ساعتون وديقو ناب حانت قلقادي أتو بعلمات النينا نون أبد جاكا خدالي ويجمرو أمونغو زغن تايلرن حاشا خوروني مصمو مس بعلمات كبا أسو يجمرو ناب ززتا فترة عقرقرون بولاوي سيحوسو وممو نزع عقرقر أمو وداتو أزوم بولاوي سدو يبلو نزع حسان قلعا منيج أويو بمبالة بوليس مسحتتم ناي كلت يوم ملاش زنابرا تأفينا ايو زبل ملاشي نيرو امو داتون مولو مشهد كدلي وحديرم اقا وقحتا ماتنا تقلعا اب قرقار وديقو يرخبو نينا ونزم مسرأيت ازيا تحزن اتنشتون قلعون نديو مسرخبا بابا هاري مكديو بمبالي زحاتتا شعون ماتن نينان اتنشتون قلعن كتحققوا فن كلون ريم از خمزيلون كلون نابتا نايمات حسيتي كن ملسون كلنا سدر انا تقلعا معرق ندين تزنعك انا ايو كمز عينة وردت زواردنا اندابلو نقوالم كزاربوان كلون رئي اتحسيتون نمات مسرخبتو نتا قلبت كابيدو يوز امو انا نعخي ولا حد فقر زبهالي باللين بمبالي زاربا نساون ملسا بلا اناكو كاب كل عنتنا تحيزي زفكرة كانيرة بلو نتا قلبتون يملسلا تايلر ونابز جزيزي
ናይ ጸላእየ ጸላኢ ፈታውየ እዩ ዝብል ኣባህላ ናብ ተግባር ዘውዓሎ ይመስል። ነቶም ናይ ማት ሕጺቲ ንስድራ ይረኽቦም እሞ ብሓንሳብ ብምዃን ኣብ ልዕሊ ማት ሕንኦም ንኽፈድዩ ብሓንሳብ ኮይኖም ንኽሰርሑ ሓሳብ የቕርበሎም። በዚ ሓሳብ እውን ይሰማምዑ። እታ ንማት ሕጺቱ ዝነበረት እውን ማት ኣይደልየክን እየ ምስ በላ ውንኣ ስሒታ ናብ ሆስፒታል ተኣቱ። በዚ ነገር እዚ እውን ዕግርግር ይፍጠር። ነኒና እውን እዚ ኩሉ ነገር እዚ ብሰንኪኺ ተፈጢሩ ብምባል ኩላቶም ኣብ ልዕሊኣ ይትስኡ። ብድሕሪ እዚ እውን ኒና በጃኻ ንዓይ በቃ ግደፈኒ ኣነ ብልዕሊኻ ካብዚ ንላዕሊ ሽግርን መዘዝን ሒዘልካ ክመጽእ ኣይደለኒ ብምባል ትዛረቦ። ንሱ ግን ክገድፋ ፈቃደኛ ኣይነበረን። ማት እውን ምልስ ኣቢሉ ንስኽድሓን ኣይትሸገሪ ንዝፍጠሩ ጸገማት ባዕለይ ሓላፍነት ክወስደሎም እየ ብምባል ይምልሰላ። ኣብ ዝቕጽል መዓልቲ እውን ንማት ምዕባይ ሓዊ ንሪኦሞ ስርሑ እንዳተበላሸወን እንዳኸሰረን ይመጽእ ስለ ዘሎ ናብ ዝተፈላለዩ ትካላትን ባንክታትን እንዳኸደ ልቓሕ ክሓትት እንከሎ ንሪኦ። ግን ከኣ እዚ ዝደለዮ ነገር ክኾነሉ ይከኣለን። ዋላ ሓደ ዘለቁሕ ይረኸበን። ኣብቲ ሓደ ኸኣ ንታይለር ካብ ናይ ኒና ጠበቓ ናብ ኒና ገጹ ንከይቀርብ ካብ ቤት ፍርዲ ወረቐት ይበጽሖ። ታይለር እውን በዚ ነገር እዚ ኣዝዩ ይሓርቕ እሞ ሓድሽ ክፋእ ክኣልም ይጅምር። ነታ ንማት ሕጺቱ ዝነበረት ንሓብታ ይጽዋዕ እሞ ምስኣ ኮይኑ ሓድሽ ክፋእ ክኣልም ይጅምር። እዛ ጓል እውን ታይለር ሃብታም ስለ ዝኾነ ብገንዘብ ተዓዊራ ሓራኢላ ትሰማማዕ። ብድሕሪ እዚ እውን ታይለር ምሳ ጓል ዝገበሮ ነገር ቪድዮ እንዳመልአ ንኒና ይሰደላ። ማት እውን ኒና ከይትሰላቸው ሓድሽ ስራሕ ይህባ እሞ ክትሰርሕ ትጅምር። ንዝተወሰነ ግዜ ህይወቶም ዝተረጋግአ መሲልዎም እዩ ነይሩ። ብዘጽልእ ኩነታት ግን ናይ ማት ስድራ ብዕዳ እንዳወደቁን እንዳኸሰሩን እዮም ነይሮም። ንማት ምዕባይ ሓዊ እውን ባንኪ ልቓሕ ምሃብ ምስ ኣበይዎ ካብ ውልቀ ሰባት ልቃሕ ይፍትን። እዚ ልቓሕ ዝሓተቶ ሰብ እውን ነታ ናይ ማት ናይ ቀደም ሕጺቶ ዝነበረት ነቦኣ ይሰርሕ። ታይለር እውን ንማት ሓዉ ልቓሕ ይደሊ ከም ዘሎ ምስ ፈለጠ ነዚ ሰብኣይ ንኸለቁሕ ይነግሮ። ንማት ሓዉ እውን ነቲ ገንዘብ ምስ ተቐበለ ናብ ገዝኡ እንዳኸዶ እንከሎ ኣብ መገዲ ግን ብድሕሪቱ ሃሪሞም ውንኡ ከም ዝስሕት ገይሮም ነቲ ገንዘብ ይወስድዎ። ንዕኡ እውን ናብቲ ጫካ ወሲዶም ኣብኡ ይድርብይዎ። ነዚ ገንዘብ እውን ጠርጢርኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ንኸሰርቅዎ ዝገበረ ታይለር እዩ ነይሩ። ንማት ሓዊ እውን ነዚ ገንዘብ ዘስረቆ ታይለር ከም ዝኾነ ጠርጢሩ ተኺሉ ናብ ታይለር ይኸይድ። በቲ ቅድሚ ሕጂ ዝሓዞ ቪድዮ እውን ከፈራርሖ ይጅምር። ታይለር እውን ፍሽኽ እንዳበለ ንዓይ ክተፈራርሐኒ ኢልካ ፈጺምካ ይትሕሰቦ ኣነ ክእሰር ኣይክእልኒ እንተተኣሰርኩ እውን ሎሚ ኣቱ ጽባሕ ይወፅእ ኣይትልፋዕ ብምባል ይምልሰሉ። ማት እውን ስርሖም ይባላሾ ከም ዘሎን ምስ ፈለጠ ኣዝዩ ይሓዝንን ይሓርቕን እንታይ ክገብር ከም ዘለዎ እውን ዋላ ሓደ ዝፈልጦ ነገር የለን። ሓደ መዓልቲ ግን ኣብ ባሕሪ ነታ ሕጺቱ ዝነበረት ጓል ኣቦኣ ይሪኦሞ ክከታተሎም ይጅምር። እንታይ ከም ዝሰርሕ እውን ይፈልጥ። እዚ ሰብኣይ እዚ ዝተፈላለዩ መሳርሕታት ብዘይ ሕጋዊ መገዲ ናብዛ ዓዲ እንዳኣተወ ከም ዝሰርሕ ይፈልጥ። ሽዑ እውን ማት ተኺሉ ናብቲ ሰብኣይ ይኸይድ እሞ እንታይ ከም ትሰርሕ ፈሊጠ ሕጂ ንዓኻ ከይከፍኣትካ እንኮላ እቲ ካብ ሓወይ ዝሰረቕኩሞ ሰልዲ መልሱለይ ይብሎም። ሽዑ እውን ነቲ ሰልዲ ምስ መለሱሉ ካብቲ ቦርሳ ክልተ ጥማር ሰልዲ የውፅእ እሞ እዚአን ናይ ሸሃኻ ኢሉ ገዲፉሉ ይኸይድ። እዚ ሰብኣይ እውን ኣዝዩ ክሓርቕ እንከሎ ንሪኦ። ናይ ኒና ጠበቓ እውን ናብ ኒና ትመጽእ እሞ ታይለር ከሲስክሎ። ምኽንያቱ እውን ታይለር ነዚ ቆልዓ ንኽዕብዮ ይደሊ እየ ብምባል ናብ ቤት ፍርዲ ወረቐት እትይሎ ኢላ ትነግራ። ኒና ዝተረጋግአ ህይወት ክትመርሕ ምስ ጀመረት ሕጂ እውን ግን ታይለር ኣይገደፋን ናብ ህይወታ መሊሱ መጺኡ ህይወታ ክዘርጎ ይጅምር። እዚ ጥራይ ኣይኮነን። ታይለር ኣቐድም ኣቢሉ ንሓንቲ ጓል ነኒና ዓርካ ከም እትኸውን ይገብር። እዛ ጓል ሰብኣይ ይሃርመኒ እዩ ብምባል ነኒና መሓዝኣ ኮይና ትቐርባ። እዛ ጓል ኣለስያ ትበሃል። ንታይለር ትረኽቦ እሞ
እዚ ታይለር ዝሃባ መድሃኒት ኒና ናብ እትሰትዮም ነገራት እንዳሓወሰት ትህባ። እዚ መድሃኒት እውን ኒና ንኽትጭነቕን ንኽትፈርሕን ንኽትበርርን እዩ ዝገብራ። እታ ንኒና መሓዛኣ ኮይና ዝቐረበታ ኣለስ እዚ ትገብሮ ዘላ ነገር ከተዓሳ ስለ ዝጀመረ ናብ ታይለር ትድውል እሞ በጃኻ እዚ ንገብሮ ዘለና ነገር ደው ነብሎ በመባል ተዛረቡ። ታይለር እውን ፍሽኽ እንዳበለ ብስድራ አጊሩ ንስድራ ከም ዝጎድኦም እንዳተዛረበ ካፈራራሃ ይጅምር። ቅድሚ ሕጂ እውን ሃሪምዋ ስለ ዝነበረ ኣለስ ንታይለር ፈሪሓቶ ስቕ ንኽትብል ትግደድ። ኣብ ሓንቲ ምሸት እውን ታይለር ንኣለስ ክረኽበኪ ኢሉ ይፅዋዕ እሞ ኣብቲ ቦታ እውን ንታይለር ማት ይረኽቦ። ኣለስ እውን ማት ከይረኣያ ብቁልጡፍ ትሕባእ። ማት እውን ንታይለር ሃሪሙ ውንኡ ከም ዝስሕት ገይሩ ናብታ መኪና የእትዎ እሞ ሒዝዎ ይኸይድ። ካብቶም ናይ ታይለር ሓለውቲ እውን ሓደ ንኣለስ ይረኽባ እሞ እዚ ሓላዊ እውን ንኣለስ ምስ ረኣያ ኣዝዩ ይስንብድ። እዚ ሓላዊ ንኣለስ ኣቦኣ ኮይኑ ይጸንሕ። ናብ ማት ክንምለስ እንኮለና እውን ንታይለር ወሲዱ ንቁልቁል ኣፉ ይኣስሮ። ማት እውን ኣብዚ ኩነታት ኮይኑ ዋላ ሓደ ይፈርሕን ንማት ሓደ ዘሰንብድ ነገር ይነግሮ። ኣብ ዝቕፅል መዓልቲ እውን ንማት ፖላዊስ መፂኦም ሒዞምዎ ይኸዱ። ታይለር እውን ንኒና እንዳባጨወላ ሕጂ ማት ተኣሲሩሎ መን ከም ዘሕልወኪ ክንርኢ ኢና እንዳበለ ከላገጸላ ይጅምር። ንማት ዓርኩ እውን እንታይ ኮንጋ ኢኻ ደኣ ንማት ተቐትለሉ ዕድል ረኺብካ እንኮለኻ ዘይቀተልካዮ ይብሎ። ማት እውን ምልስ ኣቢሉ ሕጂ ክነግረካ ኣይክእልን ብምባል ይምልሰሉ። ናብዚ ፖሊስ ጣብያ እውን ታይለር ይመጽእ። ነዚ ዝረኣየት ኒና እውን ብዓይኒ ጽልኢ ኣፍጢጣ ክትሪኦ ትጅምር። ብድሕሪ እዚ እውን ኒና ናብ ናይ ታይለር ገዛ ሽጉጥ ሒዛ ትኸይድ። ታይለር እውን ከምዘይተተኩሰሉ ርግፀኛ ስለ ዝነበረ ናብ ገዛ ኣቲና ንዘራረብ ይብላ። ሽዑ እውን ናብቲ ገዛ ምስ ኣተዉ ናይ ማት ናጽነት ኣብ ኢደ እዩ ዘሎ። ሕጂ ከይፈተኽ ብግዴታ ኣነ ዝብለክ ጥራይ ክትገብሪ ኢኺ። ጽባሕ እውን ናይ ቤት ፍርዲ ቆፀራ ከም ዘለና ኣይትረስዒ ኢኺ። እዚ ቤት ፍርዲ እውን ንወደይ ናይ ምዕባይ መሰል ንዓይ ክህበኒ እንዳበለ ይዛረባ። ኒና ዋላ እኳ ሽጉጥ ተሓዝ እምበር ታይለር ግን ጨኪና ከም ዘይትትኩሰሉ ስለ ዝፈለጠ ዋላ ሓደ ይፈርሐን። ሽዑ እውን ታይለር ኣብቲ ከፍ መበሊ ከፍ ይብል እሞ ነቲ መሬት በቲ ዝሓዞ በትሪ ገይሩ ክሃርሞ ይጅምር። እዚ ዝገብሮ ዘሎ ነገር እውን ንኒና ከም ዝርብሻ ይፈልጥ እዩ። ነዚ ምኽንያት እውን ኒና ጥንስቲ እንኮላ ታይለር ምስ ሃረማ ከምዚ ገይሩ እዩ ነቲ መሬት ዝሃርሞ ዝነበረ። ኣብ መወዳእትኡ እውን ኒና ተስፋ ትቆርጽ እሞ ነቲ ኩሉ ታይለር ዝብላ ንኽትገብር ትሰማማዕ። እሺ ክምርዓወከ ሕጂ ግን ከድና ንወድና ነምጻዮ ትብሎ። ታይለር እውን ሓራይ ብምባል ናብ መኪኑ ክትኣትው ይነግራ። ንሳ እውን ሓራይ ብምባል ናብታ መኪና ተኣትው። ብድሕሪኦም እውን ናይ ፖላዊስ መኪና ከመጻ እንኮለዋ ምስ ረኣየት በቲ መስኮት ክሳዳ ቐልቂላ ርዱእኒ እንዳበለት ክትውጭጭ ትጅምር። እቶም ፖላዊስ እውን ንታይለር ደው ኣቢሎም እንታይ ኢኹ ኮንኪ ብምባል ምስ ሓተትዋ ክጨውየኒ ይደሊ ነይሩ ብምባል ተዛረቦም። ኣብዚ ግዜ እዚ ታይለር እንታይ እትኸውን ዘላ ኢሉ ክሰናበድ ይጅምር። ኒና እውን ቅፅል ኣቢላ ሕጂ ብተራኻ ንማት ካብ ቤት ማእሰርቲ ከተውፅኦ ኢኻ እንተዘይኮይኑ ግን ክትእሰር ኢኻ ትብሎ። ኣብቲ ሓደ ኸኣ ማት ናብ ቤት ፍርዲ ይቐርብ እሞ እቲ ዝፈጸምካዮ ገበን ኩሉ ተኣምነሉ ዲኻ ኢላ እታ ዳኛ ትሓቶ። ማት እውን ተቐብል ኣቢሉ ተቃውሞ የብለይን ኩሉ ይቕበሎ እየ ይብላ። ኣብ መንጎ እዚ ግን ንታይለር ሓብቱ ኣብቲ ቤት ፍርዲ ስለ ዝነበረት ናብ ቴሌፎና ሜሴጅ ኣትዋ እሞ ነቲ ቴክስት ምስ ኣንበበቶ እውን ነታ ጠበቓ ክስና ከም ዘልዓልና ተዛረብ ትብላ። እታ ጠበቓ እውን ክስና ኣልዒልናዮ ኣለና ብምባል ነታ ዳኛ ትዛረባ። ማት እውን ፍርዲ ከይተፈረዶ ብናፃ ይስደድ። ማት ሕጂ ናፃ ሰብ ይኸውን። ኒና እውን ነዚ ምስ ሰምዐት ኣዝያ ክትሕጎስ እንኮላ ንሪኣ ዘይተገንዘበቶ ነገር እንተሎ ግን እታ ናይ ታይለር መልእኽተኛ
أليس حجون محازة أخوينا أبقونا أزلا بتحدقا اتسعرت زقات أمو تايلر ناينينا ناي معالت مرعا تقادينا توزنا برت فيلو عند رأيي كبكن كل نريو اتاب تحت قززر إيدو آتيا زنبرت كم دلايو زقابرا زنبرا بعالت بيتو كم يجيرا خاو قززر وسعي كتكون كم زغالت عند حسبه عزيو حزينو كبكن كل نريو أبزيق زيزون نقالسي ذكرامو أبتا تراغيبو ملا زنبرو مشت ننينا اتناي مدهاني تمتن وسخا بالكهابية إيلو نجيروا كم زنبرا كذكرن كل نريو نابع علمات النينان كنملسن كلنا دما ما تكبيت ما أسرت مسوسة بحرك عنا بنينا يخيدمو تسألي الكدي خنيركي أنتاي كتقبري ناب ما تقدي قدأت انت زبس عالكن انت زهاسي كنيروخا نمنتاي كيركي اندا بليك وايوغا نينا ونملسا بلا نعخا كموت انت لنون كموت يخالي بمبال تملسالو أبزغت المعالتون اتا محازا أخوينا زغربتا ناي تايلر ملأختنيا آلسنا بناينينا شاهي اتمد حنيد كتحوس اللان كلان رئي كلاتهم تأكيبهم قرص خبل عند تداليون كلون ننينا بوآ كابي مسيو كي تبهلا نابزوم سدراي متأمو عتسدب علقا نسب ايكي قديفكي عبزنتاي تقبر اللخي اندا بليك وايغا ماتو الملسا بيلو نيناكو نتاي لراي تمرعواتون بقديت اياب قزؤو تغمت نيرا بمبالي ملسالو عبو نيناون ملسا بيلو انا كابز مساخو لمحبر سب سدرا فقيدهم يحلفون من تداهيبهم تمر إعلا مالتيو بمبالي ملسالو ولا كوانينا أبو أحلفو نزج أكان تايلر انتهبا ناب جزء تمليسا أبو أجن اندهارما ناب تايلر كم زملسا ناب دحري تمليسنا نرئي نينا وناب زيزي عزيا سنبيدان دانا بعد أنا سبيت تايلر أيكون كن بمبال تزارب ماتون بزبها لزبلو وزلو نجرن أب مونغو فقرن تقركيرو نبيني نزوم نجرات كحسب اللون بمبال قديفو وميخيد بدحر زون مات نتني اشتوتوني نابيت تمرتي حزو يغيدمو اتن اشتوتوني نمات بيدو يحزمو مامان بابان اي تمر عونيوم ماماون سبيت بابا يكونتن بمبالي زاربو بتا حدا قزقا نينان تايلرن ابيت فردن ريوممو تايلرن نينا كسيسوا ازاقوا لزيا ودين معباي بغعتا يكونتن نايا امرأت عناون يترات رنيو بمبال نتدانيا ينقرو الزدانياون نزوم نينا تريوم زلا بهرتات كعزبايز انحمو وسانا نموسان كحقزوون ننينا زتفالا ليو حتوتات كحتى يجمرمو نينا قن بسرعات جيرا كتمدلسو ليك قالتن الزدانياون اب موداتو ننينا نايا أمرو حكيم نخريان بدحريون وسانا كهب نخالي معالت قصرا يقصرم دحر زناي بيت فردو قدايون ما تنينان يراخبو أمونغو أموون زخونا قجت تستفت أري مسن نيناون كم زفت وكان نعاخايلون ولا حدا نجر كقبر كم زخل اندا فلت كاسي أبكر مبوي قديف كان نخيدكا بمبال تجاربو ما تون تقبلا بيلو أبوخكو ببهلاو مقدي كم زمان مرعو كينا جيرني نهزم السمعكو خاء أزي اسم بيدانيرا بمبالي زاربا كتسلا بيلون أبزو خوني يخون عينة كونتات هلو دا أمبر كل جزي أنا أخي إيه زمرت إبلا نيناون تقبلا بلا نسخانا أي تقبا سبايكوان كان أبهي وتيسلا زلخاقن كل جزي إيه زمسكن بمبال تملسلو أبتحاد خاء أتانا تايلر لأختي آلس نري أمو ماتنا آلس كتارات أراس لزجمرة اتتقبرو كل نجرون دس لزي بولو زكاتا تلوى بولاويس كم زمان دبلا نرئي نآلسون بحبو كاميرا جيروم كم زكاتا تلوى زلو نرأمو آلسون بت كاميرا نابحاد سبدويلا بتليفون كم تراخب كريوان كلو نرئي جنك آزي ترخبو سب من كم زخوني بسحون آلي ساب جزاب زي اللتلو جزي ماتنا تخفلا كفتشون كلو نرئو أمو داتوون اتننينا اتبا مدحانيتن تحابي اتتكامل لا تليفونن يرخبو وامو نينا جن
ኣፈለማማት ንኣለስ ከም ዝጥርጥራ ምስ ነገራ ኣለስ ከም ዘይትገብርን እያ ኢላቶ ስለ ዝነበረት ነታ ቴሌፎን ምስ ፈተሽዋ ግን ናይ ታይለር ቁፅሪ ቴሌፎን ምስ ጸንሖም ኒና እውን ነዚ ምስ ረኣየት ኣዝያ ትስንብድ እታ ኣሚና ማሓዛይና ሓብተይን ኢላ ክትሕግዛ ኢላ ናብ ገዛ ዘእተወታ ጓል ናይ ታይለር መልእኽተኛ ኮይና ምስ ጸንሐት በዚ እውን ኒና ኣዝያ ተሓዝን ማት እውን ነዚ መድሃኒት ምስ ረኸቡ ጉዳይ ጥዕና ስለ ዘጨንቆ ናብ ሓደ ሓኪም ሒዝዋ ይኸይድ እታ ሓኪም እውን ምስ ረኣያ እዚ መድሃኒት ሓደገኛ ዋላ እኳ እንተኾነ ግን ከኣ ብግዚኡ ስለ ዝበጻሕኩምዎ ዋላ ሓደ ዘኽፍእ ጉድኣት ኣይበጽሓክን እዩ ብምባል ይነግሮም ብጣዕሚ ዕድለኛ ጓሊኺ ብምባል ድማ ይዛረባ ማት እውን ነዚ ምስ ሰምዐ ካብ ጭንቀቱ ዓሪፉ እቲ ዝፈርሖ እውን ኣይኮነን ገጹ ብሓጎስ ክመልእ እንከሎ ንሪኦ ብድሕሪ እዚ እውን ማት ኣብዛ ምሸት እዚኣ ንኣለስ ክረኽባ ኢሉ ሓሪቑ ጉዕዞ ይጅምር ኒና እውን ንማት ጽናሕ ደኣ ተረጋጋእ ብምባል ተትርፎ እታ ናይ ቤት ፍርዲ ቆፀራ መዓልቲ ትበጽሕ እሞ ታይለርን ኒናን እውን ኣብ ጉዳይ ውላዶም ኣብ ቤት ፍርዲ ይራኸቡ ታይለር እውን ብሰሊ ገይሩ ምስክር ዓዲጉ ኣዝዩ ስርዓት ዘለዎ ቦን ሓዳሩ ዘኽብርን ሰብኣይ ከም ዝኾነ ከመስክር ይጅምር ሓንቲ ዓባይ ሰበይቲ እውን ንኒና ሓጊዛ ክትምስክር እንኮላ ንሪኣ ንፈለማ እዋን ንኒና ክንረኽባ እንኮለና ታይለር ኣጻብዕታ ሴርዋ ተጎዲኣ ኢና ረኺብናያ ብምባል ንቤት ፍርዲ ትዛረብ ታይለር እውን ነዚ ምስ ሰምዐ ኣዝዩ ይስንብድ እዛ ዓባይ ሰበይቲ ኣደማት እያ ነይራ ኣደማት ንኒና ኣዝያ ስለ ትጸልኣ ከምዚ ኢላ ክትምስክር እያ ኢሉ ኣይተጸበዮን ነይሩ ድቡላ እዩ ወዲቕዎ ኒና ዝምስክረለይ ዋላ ሓደ ሰብ ኣይረክብን ኢላ ሓሲባ ዋላ እኳ እንተነበረት ንማት ስድርኡ ግን ንፍዕ ተደን ውላዳ እውን ክትከናኸን ከም እትኽእል ቀሪቦም ይምስክሩላ እዚ ጥራይ እውን ኣይኮነን ናይ ሕክምና መረዳእታ እውን ናብ ቤት ፍርዲ ይቕርቡ ኒና ተሃሪማ ከም ዝነበረትን ኣጻብዕታ ከም ዝተሰብረን እዩ እዚ ኩሉ ነገር ግን ብሰንከቦኣ ይባላሸው ንኒና ኣቦኣ እውን ቀሪቡ ንኒና ዝሃረምክዋ ኣነ ነዚ ዝፈጸም ኩላ በደል እውን ዝግብኣኒ ቅፅዓት ከቕበለ ብምባል ክምስክር እንከሎ ንሰምዖ እዚ ዳኛ ነዚ ቆልዓ ናይ ምዕባይ መሰል ንመኒኦም ክውስን ይኸውን ኣብ ዝቕጽል ክፋል ክንሪኦ እዩ ዝኸውን ነዛ ፊልም ትፈትዋ ደለኹም ትፈትዋ እንተደኣ ሃሊኹም ኣብ ኮመንት ሓደ እንዳጻሓፍኩምለይ ከምዚ ዓይነት ፊልም ትፈትው እንተኾንኩምን ክልተ እንዳጻሓፍኩም ነዛ ቪድዮ ድማ ላይክ እንዳገበርኩማ ነዛ ቻናል ሓደሽቲ እንተኾንኩምን ሳብስክራይብ እንዳገበርኩም ሰሰናዩ ጻዕዳ መዓር ቀይሕ መዓር ከምውን ቅጫ መዓር ምስ እትደልዩ በዘን ኣብዚ ስክሪን ዘለዋ ቁፅሪ ቴሌፎን ደው ኢልኩም ክትእዝዝዎም ትኽእሉ ኢኹም ኣብ ኣዲስ ኣበባ ንዘለኹም ልዕሊ 10 ኪሎ ምስ ትእዝዙ ናብ ዘለኹም ቦታ ክነብፅሓልኩም ንኽእል ኢና ይብልኹም ኣለዉ